جہاں میں نور لے کر جہاں میں نور لے کر میری آنے والی نسلیں تیرے عشق ہی میں مچلیں رسول خدا مین تہ اولاد تم گانی عاشق بنے بنو عاشق رسول بچ پھر دیکھ لینا اس عاشق رسول واقعی بن سالس ماجہ ہند وفادار سہ ماجہ ہند کھورن ہند آب ام سوت چھل خطر تیار گھر سہ مالس تو ماجہ تھل تھل وچن عبادت سمجھن مگر یل یہ عاشق رسول بن یل یہ نبی سن وفادار بن تیل کر دو ات نبر دس میری آنے والی نسلیں تیرے عشق ہی میں مچلے سبحان اللہ قسم خدا یہ بچس عشق رسول وول دلس اندر آتش بر دولت چھس نکل کان چھس نہ آتش دولت بر دولت چھ مانس ماجہ ہز بچ سن خاطر فرموس میں نبیان بچس رت اخلاق دی رت اخلاق دی رت خلق وول بناو رت کردار وول بناو توف چھن مالس ماجہ ہند طرف بچہ سند خاطر کہین یس زن رت خلق تو رت اخلاق تو کردار کرو دعا کرو محبت سان رسول کریمس التماس دس میانہ رسول کریمہ مین بچہ تو بچی بناوک عاشق پن رسول کریمہ آسن ساتھی آسن یہ میری آنے والی نسلیں تیرے عشق ہی میں مچلے میری آنے تیرے عشق ہی میں مچلے انہیں نیک تم بنانا مدنی مدین والے انہیں نیک تم بنانا مدنی مدین لکٹ لکٹ بچن میں وسیل عشق محبت سموجت ماجہ بین آم اللہ بہت اکس جھونپڑے من حضور فرمو بلالس بلال میدان کارزارس نیرن جوانن ہن ضرورت اسلام کے دفاع خاطر دشمن حملہ کرن وول میانے حبیب میں کیاس کرن تمہیں بلال وائی کرے اعلان من من مدین چند ماجن دبو کیم لختی جگر دی ہو اللہ کو بلال اعلان کرن کرن تہجد بھی آو اور سوز ماجو نبی منگو ہائے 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 رسول منگو بس خوشی سان گسن گرون کو رٹھا یا سی میون بچ اچھا اکس جھونپڑی من موجا ایم لوگ ودن امس شعور بچہ لڑی شنگت زی ماج پتھر زی نہ خاندار نہ بال اولاد سہ گوت کتنا گوت شہید دین خاطر ہاں ام زی امس ماجہ ٹھج ودن کر اگنی دی بچہ گو ہشیار اتہ ودن سن دون موجی لمتم کین ٹھ کیا چھ ودن کیا دلیل خیر چھا دن کی نہ گھبرا دن مے ون ودن کیا چھ دن یہ نبی صبن مؤذن بلال اذان دون یپ آلو دون دپن اس بچہ سوچ اسلام دین قربان اد وان ٹھ کیا ودن دن ساروی دن پن پن بچہ من بالغ بچہ تمو نی مے لوگ بہت نما کی مگر مے چھ کی مے چھ کہین مے چھ کہین بس کن بہت نما حضور منگیو ڈل بہت دما خوشی زان کی سا حضور گھے خوش قیامت کے دور رٹ رسول کریم پنہ سایس تل کن میرے پاس ہے نہیں کچھ شور بچہ وہ دن موجی بھس نا دن گھبرا ثنا لگے تک لڑنے خاطر گھن تک تلوار تلن تک کافرن سی لڑن سے کیا کرک دن موجی مے پتا بہ لگ تک مگر یل سے مے حضورس نش نک نبی دبی یہ تی اون تی دبی نبی یہ خوش گ عاشق موج امس بچہ امہ آئی جواب دن یہ گئی خوش ام تل بچہ وات نون مسجد نبویس نش حضور پہ نظر تمس بلال او موج چھ امس لکٹ بچہ امس کیا خیر چھ امس پریس حضرت بلال کو دن موجی کیا دلیل دم حضرت تو اس نا آلو کرن میں نے اس نے کہیں میں یہ شعور بچہ حضور اس دیو تو یہ کرتو ان کو سبحان اللہ جہاں میں نور لے کر جہاں میں